صلصة مكرونة الانسجام. أول حاجة راح نضيف الزيت ونخليه يسخن، راح نضيف عليه مكعبات البصل ونستناه إلين ما يشقر زي كذا معانا. بعدين راح نشيل البصل عنه ونضيف عليه سكر إلين ما يتكرمل، نقلبه كذا. بعدين راح نضيف صلصة الطماطم وعصير الطماطم ونقلبهم سوا. بعدين راح نضيف الملح والبهارات اللي هي كمون وفلفل أسود، نقلبهم على نار هادية. بعدين راح نضيف البصل اللي قليناه في البداية، وكذا راح تكون الصلصة جاهزة معاكم. آخر شي راح نضيف عليها المكرونة المسلوقة، وكذا راح تكون جاهزة. جربوها وبالعافية عليكم. طعمها يشبه الكشري، أنا مرة عجبني، جربوها.